ماشي يسلم يا مدام. On considère un pendule élastique formé par un solide S de masse M et un ressort R à spire non jointive et de raideur K. Et de raideur K. Le pendule peut se déplacer sur un axe X'X horizontal et parfaitement lisse. Il y a une pendule à mettre à l'axe X'X parfaitement lisse. C'est l'axe qui est la table à coussin d'herbe. Ma fille frottement. Parfaitement lisse. Je suis une parfaitement lisse. Le frottement est égal à zéro. On écarte le solide à partir de sa position d'équilibre O, prise comme origine de l'axe X'X, puis on l'abandonne sans vitesse. Je suis amené à bien le solide. Je suis amené à bien le solide. Je suis amené à bien le écartement. Je suis amené à bien le solide. AT0 égale à 0. Maktoub AT0 égale à 0? Ma maktoub. Ma maktoub AT0 égale à 0. On a écarté. S'habne la wara. On écarte. Là, on fait un dans les conditions. Le solide, le solide à partir de sa position d'équilibre O. Maintenant, s'habne la wara. On écarte. Yani, à l'yamin. Puis, on l'abandonne sans vitesse. O prise comme origine des abscisses. Yani, O est l'origine des abscisses. طبعاً هون الفيتاس من هالنقطة هايدي إقال أزيرو بس أنا ما فيني أعتبرها هايدي تي إقال أزيرو لأن هو مش قايل أتي إقال أزيرو عم تسمعوني؟ يعني ما نون كونديسيون إيسيالي دول مدام ما نون كونديسيون طبعاً لو كتب هون لو كتب أتي إقال أزيرو بالأول الجملة أو بالآخر يعني هون أو هون بعتبرها كونديسيون إيسيال واضح؟ بس مش كاتب أتي إقال أزيرو فإذا هاي دول ما نون كونديسيون إيسيال هايدي نقطة بدكم تتبهوا لها On écarte, هيدا بس مشان يعطي énergie كم مرة عمل écartement une seule fois. مشان يطلع عنا oscillation mécanique libre. Libre. Okay. Libre يعني معناتها بنعطي énergie مرة واحدة. Le solide هلا بعد ما فلتني commence à osciller de part et d'autre de O. بلش يروح ويرجع. يعني يروح على أقصى اليمين. المسافة من ال O للأقصى اليمين قد ايه بتكون لنا؟ X. X maximum مفروض. XM. أيوه. Le solide. À l'instant T quelconque, le solide est repéré par son abscisse X. Daiman, à T quelconque, l'X, il est l'OG. L'OG, طبعاً, nous allons dire qu'il n'y a pas à l'équilibre. OG, يعني, مثلا, افترض G, G, D, B, X, ou la vitesse, c'est V égale DX sur DT. الرسمة اللي مرسومة هون, هي منا à T quelconque, هيدي. هيدي الرسمة اللي رسمينا هون. مبيني انا منا à T quelconque. لي? شو عرفني انه منا à T quelconque? نحن ما بنعرف T quelconque. لأنه G فوق الـ O يعني هايدي بسموها position d'équilibre منا أتي كالكونك عادة أتي كالكونك بيكون الريسار شوي ألونجي يعني بتكون الريسار بتكون الـ O محل والـ G محل مدام بيكون الأبسيس بيكون الأبسيس للـ G بتكون X عطول بالتي كالكونك الأبسيس دو G بيكون X هون الرسمة اللي مرسومة هي الإكليبر منا أتي كالكونك ليه لأنه هو قايل لك Le solide commence à osciller, à partir de O. عادةً le O, اللي هي position d'équilibre, like. Position d'équilibre. يعني عملياً هاي دي الجي اللي محطوطة فوق الO هي جي équilibre. عرفتوا؟ أتي كالكونك الريسور يا بده يكون رايح شوي X على اليمين يا بده يكون رايح X وين؟ على الشمال. يعني المهم الأبسيس للجي بدها تكون X. واضح؟ لأنه أتي كالكون. السؤال الأول: écrire l'expression en fonction de x, v, k et m de l'énergie mécanique du système pendule TAR. بدكم تكتبوا أتي كالكون. E, C. نعم. Plus E, P, E. نعم. و plus E, P, P. Plus E, P, P. P, P, E, P, P, بيكون زيرو. أيوة. شو بتطلع الـ E, M؟ 1/2 K, X. نعم. كx كاري plus 1 demi mv كاري أكيد هون لأنه إذا اعتبرتو أنتو ألونجي الألونجمان دلتا L كيف تطلعو أم هي 1 demi L مو L 0 أيوة L مو L 0 يعني 1 demi mv كاري أكيد plus 1 demi kx كاري هايدي هي الأم هايدي الإكسبرسيون دو لينيرجي ميكانيك طبعا أتي كالكونك Le EPP est 0. Déduire l'équation différentielle qui caractérise le mouvement du solide S. On
Frottement égal à zéro. Donc, il y a un concept. L'équation différentielle. Qui fait entendre l'équation Khaled, Swed? Qui fait entendre l'équation différentielle? Madame, nous avons dérivé la EM. Khaled, Swed, Zabtrido? Bien, il y a un demi. Un demi, c'est. Enfin, un demi K. 2x ya eh hay dit 1 demi k x2 بس 1 demi k 2x x prime مزبوط وهي دي 1 demi m كاري شو بتصير 1 demi m 2v v prime plus 1 demi k x x prime égale combien égale combien خالد égal 0 égal 0 ليش égal 0 لانه ما في فروتمان يعني هون بدنا نكتب جمله بالقبل pas de frottement hein بدنا نكتب جمله pas de quoi frottement ما انه ما في فروتمان شو بصير عندي l'EM constant. L'EM constant. La conservation d'énergie mécanique, l'EM égale à 0. Yani DEM sur DT égale à 0. Égale à 0. Qui fait que tu fais là, ya Khaled? Ils avaient dit que l'équation différentielle. Qui vous dit que tu fais? MVV prime est égal à KXX prime. Plus, sorry, plus c'est égal à zéro. Alors, madame, face à Andy, elle a déjà fait. Ah, طيب. MVV prime, tu trouves deux, mais. MVV prime, tu trouves deux. Plus KXX prime. KXX prime. Égal combien? Égal zéro. Zéro. Si on a écouté X prime facteur commun, X prime, on a écouté facteur commun. معك او ال v بيطلع معنا m x سكوند بلس k x ايجال ا زيرو مين اللي بيطلع ايجال ا زيرو هاي دي ديفرنس زيرو ام سي معنا هيدا يعني ايوه بلس k x سكوند بلس k x ايجال زيرو بعدين شو بنعمل اون ديفيز بار m اون بيطلع معنا دونك x سكوند بلس K sur M, acquis, X égale à 0. KX sur M. Et qui bita l'équation différentielle. Taban, on a un عندي ressort واحد. Bima, on a un ressort واحد, يعني K واحد. K واحد, صحيح. لو عندي اثنين, بصير K1 plus K. لو عندي. إذا كان. عندي واحد ressort. هلا, هيدي هي الإكواسيون différentielle. السؤال الثاني فاذا خلصنا اول سؤال كتبنا الاكسبرسيون دو لينيرجي ميكانيك اصلا انتم بدكم تكونوا حافظين الاكسبرسيون دو لينيرجي ميكانيك والدو الايكواسيون ديفرنسيال كمان بدكم تكونوا حافظين شكلها للايكواسيون ديفرنسيال هلا برجع بعيد شباب اذا فصل بترجعوا بتفوتوا على نفس اللينك ساشان كو لا سوليسيون دو سيت ايكواسيون ديفرنسيال هي x égale شفتوا السوليسيون x égale xm sinus de omega 0 t plus phi déterminer l'expression donnant la pulsation propre omega 0 بتكون تطلع الأوميجا زيرو en fonction de m et k. كيف نشتغل هون لنطلع الأوميجا زيرو en fonction de m et k. دريفة للسولوشيون مرتين وحطها بين طريقتهم. دريفة للسولوشيون مرتين وحطها بين طريقتهم. حبيب انت معي؟ اي ما. نعمل دريفة للx مرتين يلي هي أول شيء بنكتب الx قدامنا يلي هي xm xm sinus أوميجا زيرو t plus phi. هاي دي الx. Égal, طبعا. طبعا الxm هي الامبليتود تبعيت الx. الx لو ما حط هون t معناتها t هي فونكسيون دو t لانه في بقلبها t. بعمل ديريفي. كيف بنعمل ديريفي يا خالد؟ xm اوميجا 0 سينوس كوسينوس. كوسينوس.
Oméga 0. Oméga 0 T plus phi. Plus phi. هيدي الاكستريم. خليل معي يا خليل. هيدي الاكستريم اون فونكسيون دو تي. خليل. ايه ما سمعك انا. اكس سكوند شو بتطلع يا خليل اكس سكوند؟ مو اكس ان. مو اكس ان. اكس ان. اكس سكوند مع مو اكس ان. اوميجا 0 او كاري سينوس. اوميجا 0 كاري. سينوس. وبنرجع سينوس. طبعا انا اعطيتكم ملاحظه قبل انه دائما الاكس والاكس سكوند بيكون مثلا اذا واحده فيها سينوس الثانيه فيها سينوس دائما الاكس ليش؟ لانه انتم عم تعملوا ديريفي كم مره؟ مرتين. اول مره بتقلب ثاني مره بترجع مثل ما هي. يعني اذا انت اخذ الاكس سينوس حتما الاكس سكوند حتكون فيها سينوس. هذا مش تعرفوا مش مغلط. ودائما الاكس ام اوميجا 0 اللي هون هي الفالور ماكسيمال تبعيه الفي. والاكس ام اوميجا 0 كاري هي الفالور ماكسيمال تبعت مي لا هيدي ار اكسلاسيون ايوه هيدي الفي الفي اللي هي اكس بريم. هلا وين بدنا نحط الاكس والاكس سكوند؟ كوسون ديفرنسيال. يعني بناخذ الاكس سكوند هيدي بنعمل لها رامبلاسمون بالايكواسيون ديفرنسيال اكس سكوند بلس بلس كاسور ام كاسور ام فوا اكس اللي معنا يا فوق اكس اللي هي اول واحدة هيدي صح ايجال اكون بيان زيرو فصارت هيدي اكس سكوند بلس كا سور ام اكس طبعا هون ما في اكس بقى بشيل الاكس ما هي بس اكس ماكسيمال طيب محل اكس ام يعني فوا هون هلا كيف بكفي هيدي الاكس هذه الاكس كيف بكفي هلا ناخذ اكس ماكسيمال سينوس اون فاكتور ايوه فينا ناخذ الاكس ماكسيمال سينوس فاكتور كوما وفينا ناخذ النيجاتيف لوين لبعد الايجال بعد الايجال يعني بتصير هيك اذا اخذت نيجاتيف لبعد الايجال بتصير هيك هون هيدي بدها تصير بلس وهي شو بتصير هون بالنص شو بحط إيجال شايفين عرفتوا ليه هي صارت بلس؟ لأنه هيدي نقلتها لوين؟ لعند الزيرو إكس أم بروح الإكس أم بروح السينوس بروح السينوس لأنه ديفرون دو زيرو شو يفضل عندي؟ أوميجا زيرو أوميجا زيرو كاري إيجال أوميجا زيرو إيجال يعني أوميجا زيرو أيوة مظبوط هو بده الإكسبرسيون دو أوميجا زيرو أن فونكسيون دو كي أم وهيدي هي الإكسبرسيون de oméga 0 en fonction de K et M. Hala law talab minni l'expression de oméga 0 en fonction de la période propre T0, kint kitabt lo dghri oméga 0 égale 2 pi sur T0 min doun ma amel vérification la'anno ma la alaqa bel vérification. Am tesma'ouni? Amada. Eh, yani lama bitlab minni l'oméga 0 égale radical en fonction de K et M ou bikoun atini solution majboura amel vérification. مجبوره هلا اذا ما كان عندي سوليوشن فيني دغري اكتب الفورمول يعني بقول له انه بار ايدنتيفيكاسيون الايكواسيون ديفرنسيال شكلها اكس سكوند بلس اوميجا 0 كاري اكس ايجال 0 بار ايدنتيفيكاسيون بيطلع معي اوميجا 0 كاري ايجال ك سور ان بارتي 4 هلا لهون ما في ارقام لاحظوا اوكي هذا بسموه ايتود تيوريك يعني نظري مش ماتيماتيك مش اكسبيريمونتال ان ديسبوزيتيف ديسبوزيتيف يعني جهاز جهاز ما بنعرف شو هو انفورماتيزي يعني بيشتغل على الانفورماتيك يعني على الكمبيوتر مبرمج جهاز مبرمج ما لكم عليه امين وهالجهاز ديسبوزيتيف انفورماتيزي يعني جهاز مبرمج بيرمي دانريجستري بيسمح انه يسجل دانريجستري يعني يسجل لي فارياسيون دو لا فيتيس ان فونكسيون دو تان شفتوا شو عاطينكم الفي الفي ان فونكسيون دو تان كوم لانديك لو جرافيك سي كونتر هيدا الجراف شايفينه للجراف ايوه دوما هيدا الجراف ننتبه منيح على الجراف ان ديسبوزيتيف فايزان انفورماتيزي يعني جهاز بيشتغل على الانفورماتيك يعني مبرمج بيرمي دانريجستري لي فارياسيون دو لا فيتيس دو اس فيتيس ان فونكسيون دو تان يعني رسم لي الفي ان فونكسيون دو تي لايك الفي الفي اليونيتي لا متر في سكوند موان 1 والتي باي يونيتي بالسكوند بنتبهها اذا كانت ملي سكوند بدي اضطر احول يعني اول شيء بدي اطلع بالجراف بدي اشوف الـ unité
السؤال الأول en se référant au graphique يعني بدكم تروحوا على الجراف تستعملوا الجراف déterminer la valeur de oméga 0 يعني de la pulsation propre oméga 0 2π sur T0 طلعوا لي من ال 2π sur T0 يعني انت بالجراف شو بدك تطلع بالأول T0 كيف تبقى انا 0 بقول 2π البريود البريود الكامل هو تقريبا 0.5 سكوند 0.5 انتبهوا لي هون هيدا الكريت ماكسيموم وهيدا الماكسيموم المسافة بيناتهم الوقت هي 0 اللي هو البريود بروب هلا مبين عندي هون 0.5 وهوني 1 ده بيطلعوا فيكم الماكسيموم الأول والماكسيموم الثاني صح؟ مفروض هون 0 هون 0.5 يعني معناتها 0.5 موين 0 بيطلع 0.5 هلا فيكم كمان تشتغلوا على ماكسيموم واحد من الاول ثالث دو تي 0 لا فيكم تقولوا انه دو تي 0 اتيغال ا 0.5 بس هون بعد لا ما فهمت كثير والله تقولوا ايه واضح بس فيكم تقولوا دغري دابري لو جرافيك تي 0 اتيغال ا 0.5 سكوند وكيف تجيبوا الاوميجا 0 دو بي سور تي 0 دو بي سور تي 0 دو بي سور تي 0 فاذا اوميجا 0 هي 2 بي سور تي 0 هي 2 بي سور 0.5 2 على 0.5 هي 4 4 بي 4 بي 4 بي يعني 12.5 ايوه راديان بار سكوند يعني 12.5 او 4 بي فيكم تخلوها تستعملوها بعدين 4 اي لا فيتيز 0 خلونا نطلع بالجراف اكيد هذا كله ان سو ريفيرون او جراف طلع من هون ليك 0 ولا الفي 0 حبيب ليك 0 حبيب حبيب يا حبيب خولي نسمع نو معنا حبيب طلع بيكون فصل عنده مدام ايه طيب خليل ويمس ايه شو عنا اتي اقل ازيرو اتي اقل ازيرو عنا عنا شو اسمه الصوليد على الكليبر لا هو عم يقول ان اوتيليزون لو جراف بدك تطلع على الجراف تطلع لي من الجراف اوكي اوكي عندنا في في 0.2 في 0.2 بي هيدي شو هي في 0 ما هيك طيب قد ايه بتطلع لا في هيدي الفي شو اسمها في شو الفي ماكس فالاكس يعني لازم يكون الاكس فاذا بما انه هون اتيجل ا 0 بيني هون لين الاكس 0 هون الاكس 0 حتى هو ما عم يسالكم بكل المحلات هو عم يسالكم بس اكل انستان بتيجي 0 0 0 فاذا اتيجل ا 0 في ايجال 0.2 بي يعني انها هي ماكسيموم في في 0 ايجال 0.2 بي يعني اتيغال ا بلس في ماكس اكيد ان متر بير سكوند شو بتكون الاكس 0 ايجال 0 لانه عندنا ماكسيموم على الفيتاس لو كانت الاكس 0 لو كانت الفي 0 لو طلع الكورب من الاو معناتها الاكس بتكون يا بلس اكس ام يا مو اكس ام عم تسمعوا كيف نعرف اذا بلس او مو زيرو اذا حسب اذا نزل او طلع الكورب اذا طالعه ولا نازل لا حسب مبين من الدوني هلا هون زيرو كالي لو سانس دو موفمون هون السانس دو موفمون من بعد نيجاتيف نيجاتيف عفوا الفي بوزيتيف هون الفي الفي لا مش الاكس هيدي الفي الفي بوزيتيف اذا كنت بعد الاكس عم تكبر معناتها الاكس شو عم تعمل؟ الاكس عم تكبر الاكسلريشن هي نيجاتيف لانه الا هون شو عم تعمل الفي عم تنزل ولا عم تعلى؟ هون الفي عم تنزل الفي عم تنزل يعني دلتا في نيجاتيف مشان هيك الاكسلريشن بتكون نيجاتيف بس لما انا بعطيكم الاكس وبتكون الاكس عم تنزل الفي هي دلتا الفي إكس عم تكبر الفي نيجاتيف مزبوط مزبوط نعم هلا طلعنا الاكس 0 قد ايه طلعت الاكس 0 اكس 0 تيجال 0 ايه والفي 0 هي 0.2 بي ما هيك 0.2 بي دي اوسيلاسيون شو النوع الاوسيلاسيون هون ليبر نو امورتي اوسيلاسيون ميكانيك ليبر ميكانيك ليبر نو امورتي يا شباب اذا كتبتوا اذا كتبتوا ليبر نو امورتي ما بتاخذوا شيء اذا كتبتوا اوسيلاسيون ليبر نو امورتي كمان ما بتاخذوا شيء
إذا أخذتوا أوسياسيون ميكانيك ليبر ما بتاخذوا شيء. بدكم تكتبوا الأربع كلمات يلي هن أوسياسيون ميكانيك ليبر نو أمورتي. ما فيك تكتب كلمة وتترك الباقي. ما هيدا السؤال بلوك. ما بتصحح إلا هيك. يا صح يا غلط. فإذا هون السؤال تيب دي أوسياسيون. شو نوعه؟ تيب دي أوسياسيون. ميكانيك ليبر. أوسياسيون. أوسياسيون. ميكانيك. Libre, non amorti. Libre, non amorti. Non amorti. Madame, بيجينا غير هالتيب هذا؟ هلا بالوقت الحالي بعتقد لأنه أنا ما اشتغلت فروتما. بيجيكم ممكن يجيكم جراف مثلا في فروتما بس إنه ما حاشتغل تفاصيل هلا بالفروتما لأنه لسه ما عملته بالصف. ما عملت إكزامبل عليه. هلا هوني. الرجيم دي اسوسياسيون الرجيم اوسياتوار شو بنقول على الرجيم بيريوديك دو بيريود بروبرتي زيرو فاذا الرجيم الرجيم هو نوع من حيث البيريود الرجيم دي اسوسياسيون دي اسوسياسيون رجيم يعني هو بيريوديك دو بيريود بروبرتي زيرو دو بيريود بروبر T0 مش petit t, grand t, majuscule. واضح؟ هيدا الرجيم des oscillations. Périodique, période propre T0. هلا أكيد لو أنا عطيتك جراف غير هيدا الشكل، كانت الأمبليتود عم تنزل، يعني في فروتمان، بتقلي oscillation ميكانيك ليبر peu amorti. الرجيم هو pseudo-périodique de pseudo-période T. بس هيدا مش حينطرح هلا. لا فالور دو لينيرجي ميكانيك هلا بدكم تطلعوا لي الفالور للانرجي ميكانيك كيف بتطلعوا الفالور للانرجي ميكانيك يلا ام يعني معي الكا مدام بنقول ناخذ اول شيء الانرجي ميكانيك بال تيتا اتيكال كون مش تيتا الاكس اتيكال كون والاكس بريم اتيكال كون وبناخد الثاني على x إقال v max x prime max والx إقال على zero x إقال على zero v إقال v max أصدق إيه مدام لأنه ما معك أنت x max إيه بس أنت لشو لتاخد التيكل كون هون هون بدي أنا الفالور للإنرجي ميكانيك يعني بدك تطلع لي قيمتها أوكي أوكي بناخد بس الثاني وحدي بس هون بنقول إنه ما في فروتمان بس بدك تقلي إنه ما في فروتمان يعني أ أم يعني بتكتب انت انه او ام كونستانت هون لازم تكتب انت انه ما في فروتمان اكيد بدك تكتب انه با دو فروتمان با دو شو فروتمان دونك قلنا او ام ايجال مين او ام زيرو هلا الاو ام ما ضروري تحط فيها شيء محلها شيء لانه انت ما بدك تطلع اكس وفي انت بس بدك تطلع لي الاو ام لتطلع الاو ام بتطلعها ايجال ا زيرو يعني ايجال اوكي ان دمي ان دمي هي اصلا الام انتم معكم الفورمولا لا ان دمي ك اكس كاري بلس ان دمي ام دمي في كاري بس انتم شو بتاخذوا فالور هلا بتاخذون باي انستان هدول الام الاكس والفي زيرو الزيرو بتاخذون على الزيرو ليه لانه انت معك هون على الزيرو على فكره اذا ما بدك تاخذون على تي على الزيرو فيك تنقي اي فالور دو تي مثلا 0.5 وتاخذهم ما هن زيتهم اصلا واضح هن زيتهم هلا لو معك الاكس ماكس كنت اخذت على الاكس ايجال ا زيرو على الفي ايجال ا زيرو اكس ايجال اكس ماكس بس ما معك الاكس ماكس هسه صح مدام بس ما فينا ناخذ الاكس ماكس على خط زيرو هيدي هون في ايجال زيرو هون شو فيتاس ايجال ا زيرو ما معك تبع الفي يعني الاكس شو بتكون اكس ماكس يا بلس اكس ماكس يا موان اكس ماكس هون مثلا دال في هون كمان الفي زيرو زيرو كمان الاكس يا بلس اكس ماكس يا موان اكس ماكس طبعا وهون نفس الشيء وهون نفس الشيء هول النقط للحفظ هول لانه انا عطيتك الجراف تبع الفي هلا لو انا عطيتك الجراف تبع الاكس شو كنت كتبت هون اكس ايجال زيرو يعني الفي هي ماكسيمال مزبوط تمام انا واضح قدام معي الماس هلا انا هون عطيتكم الماس لا هذا الماس بعتقد انا كنت عطيتها الماس 100 جرام بعتقد
عاطي ما انا موجوده بدوني ما انا موجوده معناتها انا عاطي 100 جرام الماس كا والام الام انا معطيه الكام بلا بس الام لا لا مصلحتها انا معناتها كمان الماس 100 جرام هلا بزبطها الماس حناخذها 100 جرام اوكي يعني ده بيطلع هلا تطلع بس عندهم ام في كار لا لا الاكس بتروح في ماس مظبوطه فيكم تطلعوا انتم الماس انتوا فيكم بدون ما تطلعوا الماس اصلا فيكم تطلعوا الانرجي انتوا ما معكم الماس معكم الكا معكم الكا ومعكم الاكس زيرو اللي هي قد ايه قلنا زيرو بتروح الماس كيف بدكم تطلعوها ما معنى الام لا ما فينا نطلع ماس من الدبليو بالاوميجا زيرو الاوميجا زيرو الاوميجا زيرو هي